جي ايڏي مجال جو تون مون کان ٿو پڇين. اڄ جي پڇيو ته ٻيهر جي پڇيو ته ڪنڌ ڀڃي ڇڏيندو تون ٻڌائيندو. اڙي يار ڪاوڙجي پيو آهين يا؟ مون. تنهنجي حيثيت ڇا آهي تون مون کان ٿو پڇين يار. آئون توکان انهيء ڪري پيو پڇان ته تنهنجي ساهيڙيء مون کان پڇيو ته. پوء ڇا منهنجي ساهيڙي پڇيو؟ ڇا ڇا ٿو پڇين؟ ملي ٿو ڪٿي؟ قسم جي ماڻي سچي سچي ٻڌاء سچي سچي ٻڌاء ڏس توکي خرچي به ڏيان ٿو توکي خرچي به ڏيان ٿو سچي سچي ٻڌاء 50 روپيا خرچي ڏي سچي سچي ٻڌاء ڪٿي توکي توکي ڇا ڇا چئي؟ مونکي چئي شهاب رڳو ڪٿي آ مونکي رڳو ايترو ٻڌاء. وري توکي خبر آ مون کان ٻه ٽن ڏينهن کان ڪاوڙجي پئي. اڄ ڏينهن مڙا تون مڙا نصيب ملارو نصيب ملارو ڪٿي ويٺ آهي ڪٿي آهي ڪٿي ٻڌاء. سندن گهٽي ۾. سندن گهٽي ۾. سچي ٻڌاء. سچي. قسم ني پڻي جو. سچي. ايمانداري سان. ايمانداري سان. مون منهنجي زندگي ٺهي وئي. مون کان ڪاوڙجي پئي. مڙا باج اڄ ٺهي وئي. نه ويٺي آ نه پڪ سان. پڪ. وڙائي صحيح آهي يا اڃا سنڌ بند ڪڍان؟ رڳو ٻيڙا ڏئي. وٺڻ جي ها. اشراف ٿي نه نه؟ ها اشراف. پر سچي ۾ سيريس ۾ توکي سڏ ڪئي پيا ها. ها. اڇا. وڃانس ٿو. هي هي صحيح آ. ها هي ڏئي وٺڻ ڏئي. توکي خبر آ ناراض ٿي پئي مون کان. وٺي مون کان ڳالهائين ڪونه ٿي. مان تون نصيب نارو ڀاڳ نارو قرآن جو قسم ته معنيٰ توکي منهنجي نالي چئي نه توکي جي شواب کي سڏ ڪريان وڃانس ٿو چيڪ ۽ اگر جي مون کان نظر ڳالهائي ها پوء توکي 100 لک ڏيندو ٿي ڊٻو مٺائي ڏيندو ٿي او جميل بيڪري جو صحيح آ نه وڃان نه ٺيڪ صحيح آ نه بيوقوف ڪري اهو 50 رپيا ڪڍيو مال.